عظمت والے ربا تم اگر تے جلد از جلد رہائی عطا یا رب یت من سون امیر اعلی حضرت اللہ مولانا عبدالرشید داؤدی صاحب دامت برکات ملالیا اور جگارہ تمن تے کر جلد از جلد رہائی عطا اے ربا جلد از جلد کر رہائی عطا کیم خدایا واتنا پنج سیال بس ہے تو سلامت مولا وزت لکواریا تکلیف عالم الغائب خدا چشی معلوم زیدت علم داری ملکی کشمیر شیخ العالم شیخ نوری نورانی رحمت اللہ علیہ امام فرمو چالون چو وزمت ترٹے چالون چو منجنن گٹکار چالون چو پربتس کرنے اٹے چالون چو ہون مز اتس نار چالون چو پنن پان کرن گھرٹے سالون چی کھین یک بڑ زہر کھار مولا کریم من تل کیفی تکالیف وہی کو رکواری ہر مشکلات انہوں سامنے رب العالمینہ وہی کر رہی آتا وہی بات نو پنس ایال بس ہے تو سلام ایال چھو کبھی پریشان رب زانی تو ای اولاد ایمان شفیق و رفیق مول از بانی اکال جدا گو چونکہ دور بیچ معصوم اولا علی ون مئنیز برور کن گائے چیز بنن ابو جی گائے چیز بنن بابا گائے چیز بنن ابا گائے مکتر ابن آو سی بکارت یہ ابو جی چک مہنیت میٹ کر شفق اکسان کرنش مگر الور باریا کا تیس آیا تیم جدائی برداشت کرن پروردگارا اج اعلی تشواری آئی پیل کھانے بار بار چھ پروردگارا مسلوم بجے چھ ربا از کرو کہ شم کے پاس رہ گیا